وبين راديع هذا ماله هلك التلفزيون كان لقى لقى تاون طن وحن نقول لي رول بابا ساحي حتى دوكمنت ما دوكمنت حتى ما ياريه برايفت كان واللي بلي طلعنا ما ترول دولير لوش مركا فرحان وحن وشيق وحبه كم يشرم حلي انا وحكيت له ما يشرم من انا ودا اداسه ومديسه وحن سميه مو يعني وحن كسو تري مو يعني وحك ربنا ميش وليين حوله وماديت ما نعنين تنولا من حارانت اسك الىاليه ما هاي كي اساس كيدي و هري و خا دحاي باريس 1910 ميشن جيبوت لغولي يانو بروجكت اي كو اي كو يكون اي كشي كي ام بروجكت دايركتور بانا مر بانا بانا بروجكت دايركتور فور اي كو يا مركا امد بينتن لو شيغيو يا و ان اي كي جلك روح لي راح كجرا ما جرا انت nabad daawadayaal meel kasto aad ku sugan tihiin ku soo dhawaada wareysi kooban oo aanu hoyga uu ka degan yahay magaalada Hargeysa aanu kula yeelanay Chief Pilot Somali Airline Cabdi Maxamed Rodol maareeyaha hore ee hay'adda dowladda madaarada Somaliland maareeyaha oo waay aragnimo u leh dhinaca duulimaadiyada iyo sidoo kale shaqada aviation kaba muddo ka badan 4 sanadood ayaan waxaan wax ka weydiin doonaa muranadii ugu dambeeyay ee hadalhaynteedu taagnayd ee hawada Soomaaliland iyo Soomaaliya kadib markii la celiyay waftigii kasoo kicitay magaalada Addis Ababa dalka Itoobiya daba socday heshiiska isfahamka ee dhexmaray madaxweynaha Soomaaliland iyo ra'iisul wasaaraha Itoobiya sidoo kale maray rodol waan ku soo dhaweeyayna sida wanaagsan aad nooga aqbashay inaannu wareysigan aan kula yeelano annagoo muddo maalmo ah waliba ku daba soconay inaan naga jeebteena mar labaad oo kaaga mahadcelinayna ugu horeyn maray rodol markii hadalhayntu ay soo baxday dhinaca hawada Soomaaliland iyo Soomaaliya dad badan ba ka hadlayay hadaan soo qaato wasiirkii hore ee wasaaradda dowladda madaarada Soomaaliland Farxad Aadan Haybe si gaar ah kaptan rodol kuugu tilmaamay inaad saxayday hawada Soomaaliland ee lagu gacan galiyay Soomaaliya bal eedahaasi maxaad kaga jawaabaysaa horta aad baan idin ku mahadnaqayaa maanta gurigaa u timaadeen markaa waxa jirtay shuruuc iyo waxyaalo inaga dhaxiyay inaga iyo Soomaaliya oo in ku heshiinay wixii oo dhan Soomaaliya way ka baxday heshiisadaasi waxaa ka mid ah Istanbul 1 Istanbul 2 iyo mar madaxweynaha hore ee Soomaaliland Tilanyo iyo madaxweynihii kan imika jooga oo markaa madaxweyne ah warqad kale ku kala saxeexdeen Djibouti waxaa jirtay oo ka dambeeyay markaa aanu mar dambe anakana wax kala saxeexanay markaa waa in ka warrami doonaa صدح لا مدنا صدح لا الريموت حليا لو حي كفلسي سوماليا ما جيرين مركا صدح لا الريموت او تاغن او ين فلين يا لكن سافكا هي دي قلن كبا اي كو دوغين او خيامي كو جيرتي اي انا نونا هي هي دايمت مركاس شركي و هريم تغني وين لا كلمن او وها سوكا ييداي قولدان يونسم هي اتش دي يا هي من دايلوج بالا يراها marka shirka waxaan ku tagnay meeshan leey Kenya ayaan soo nimid marka waxa shirka joogay ninkii marka ka ahaa wasiirka ya wasiirka ka ahaa Soomaaliya afishin keda shirki waan wada galay raga taqaanani joogay waa human dialogue waxa ka mid ah wasiir al-kharijiyaha ee hore Maxamed Cabdullaahi Axmed Samuheyn isaga joogay shirkii baan wada galay hal maalin markaanu shirkii galay wuxuu dhan waan isku afgaranay in wixii horo dhan hadaba Istanbul 1 iyo Istanbul 2 iyo ta ay ku wada saxadeen Djibouti taas lacagba ku saabsanaydo 160 inay qaataan 140 inay ku aynu qaadano tiibay ilaahdeen waxbaanu ka yara qabnaa ya markaa waxaan ku niri
تاو إن كوا ذهال دونا إن أنا أنا كوبت صنع يوم مركي أنا وذهال لين يا إنا يدوك يا على يدك لمه ولدي وين المقلين سيف عمبان سوا فكرناي إن أنا بلا ما كنا يرنو صباح ذي نالك كلا صحيح صباح ذي مركي ماشي أنا كنت رأي ماشان يدهاوش اللوغة أنا يعني صغن مت يعني كي وزير كاها أيا قوني إلى فقي مركا وحي رضل كابتن رضل شقد ديك ديكاح أيا الله يقول يا ري دوفانا دعي دوفان مركا أسي لمنين وكالي للسعودي من داركتر جنة الكحيانة يمت كالي مركا كل وحي يقول لنا إنما ذا سعيحة يا أنا قد ديك ديك بانو بحيا قلدي والله لنا ما حدي محمد عبد الله لو مرقاتوي يعني مركا ويك دبديت اي نصي منين حبا كما قبلنا ما انه انكيبا نقول تاغي وحال نقول لي رول بابا صحاي حتى دوكمنت ما دوكمنت حتى ما يا نحيي تمي وحويان من تسلقاضي نوتس بالي نوتس كان لقاضو ونوتس هشي اسمع نوتس كيرا وحان امكا ايا وحان سو غلينيا هلكان ما هو وحان دولدين سو غي وبا نوتس واحد جيره ما نوتس ويا نوتس كان مركا وحا كو قورن اي واخ ولب سيديدي كو فلينيان ويق دبديدنا انو ماريهها غود اي وزيركو اي كو سو نكونيان نيروبي وابا نوتس ما عطينا دوي كبحان لكن دوكومنت لا صحاحي انت هروم بهورت دوكومنت سجرا كان وان نوتس بالا الى هذا ام بدك كل كان منتس كالقاضو لا دي كلميش ما نسوق اليين امر كان نوت كان انا دين فافاهي نوت كان انا دين وان منتس فرقضة ووصا يساواحي اوراني سامركا او واجبة او مادام وزيركي او عذر دارتي ويك دبا within one week انا اني او ماريه قوده ايا اسوغو عان قون اما نصي شاكده هالكي لوغو صوده وزيركي او نغا بحصده دي برو ما نان اركن وزيركي سومالي وزيركي سومالي وزيركي ايدي شاكيا و وزيركي سومالي يا نكي هيا دهيستي دولي ماتك انا دين كوه رميا ملاسد حسن او دردو يا ملاسان شوغي هيا ده waxaan wanaajiyay mooyaan inuu wax ka xumeeyay mayhii inaan wax soo kordhiyo nin aniga oo daadaas ah umadiisa waxaan u sameeyay mooyaan iyo waxaan ku soo taray mooyaan wax ka rabana mayhii waligeena xoolo umadeed maan cunin inta noola in xaraanta iska ilaaliya maanahay dadkii aan ila soo shaqeeyay oo hay'adda weydiiyo gaariyayga private kaana ولي بلي طلعنا ماترول دولي لو شوبين لكن وا بين راديا هاد ماله هلكا تلفزيون كان لغا لغا داون دو ارينتا هلكا سان كو ديني marka farxaan waxaanu sheegay waxba kama jiraan xalli aan wax ka jiraa ma jiraan warqadaasna meesha waa gelinaysa wax ka jiraa ma jiraan waxaan uga jawaabi waayay dhaqso arintan waayay bulshadana aan uga jawaabi waayay waa wada tirsi ya akayo iyo qaramada midoobay way isku xidhan yihiin ha bal hadii dhinaca markayna haweenka eegayno dadku faham badan kama haystaan ha bal sidee inu fahansiin karno horta akayo asalkeedu waxa weeyaan hay'ad hoosnimaanto hay'adahan kamida united nations sidan de fawda iyo ay hoos yimaadaan marka united nations weeyaan akayo oo qaabilsan hawada sidan de qara you know meel kale oo badan ay u kala qaabilsay marka ay kayo waa united nations tii marka xitaa ay kayo saan markii horeba mala aan ku soo daray sheekada mar baan anoo project laga furayay ay kayo ka furayay aan ka madaxahay oo qaala wato ayan Djibouti oo xitaa markii la furayay salaan ugu tagnay Ismaaciil Umar Keel marka ay kayo hadii aan si caday arintan yani u socdo saadu gasho IKEA IKEA saadu gasho waa united nations ku jirtaa
هاي كأساس كذي وهري وكان على باريس كوني يسجل بقول طبعا لكن استدقال كيد بربر كيد تنبه مقارنة سكند ويلد وارك هي مرد نبلغ سوي بيونسيي مرقا كوني يسجل بقول هي أفرية أفرتنكي هي شيكاغو لو أساسي مدرنايك وحنا كتشري ومرقا أساسي رجيم أساسي لبيه كنت وطن بها هاي وحنا كده وطن هذي لو أساسي مرقا وحنا كم بدها نكي مدحوينة كاها فرموسة أما بمحاية دي تايوان إمكا تشيني شيغن شيرين تشينا أيكا تشيني شيغن شيرين United Nations كإلا لوريو تدواتن كي وحي اعتراف صناعين تايوان تشينا هان مي لما اعتراف صناعين تشينا هان دي Republic of China مركي الاعتراف في أمريكون كون غلادين أس United Nations نسي أيوك وي مدحيهين أيا تايوان لغسا مركات أكيو هدي لجليو شروط ودن كلوجا بهيه محيط هاي بلغونيا وجلي كرتها دينا كتشرين جمعات قروما قل حي ولا حيسة مترتها هيك أنا كنا إن شاء الله مذهبنا نذين وينوسو لودا هدول هيك أنا مركز سون بينو جلي كرا مركز أمة دبنتن لو شيء جيو يا وإنو هيك جلي كرا وحلي راح كتشر مترتها أنت كابتن رضا الله حنا جاور بحسا شقظة ديارضها هي دول ما ديها دول باتك جودهن دواش قوانا يسويين لكن دواش قاعدك وشان التعامل شو جيا لغم ميديكال سنتك يلا بس سيميليتر لو قليو هي مركل قوى ميديكال كاساو قدر انت اللي حذي بالوضع شقاله دواش شقاله تمريرية واللي حذي بالوضع لكن ثاني يرك هذا الشيء كي يصيدي يا فيشن كني يو فيشن كيس سومالي دعات بسومالي أرنتو شركة أثورو مرتبة واحد كان كتجيني وكان شركة تاع سومالي أرنتو أنا وحنا مشغيم تدويلة تنصنلوط تدويلة تنصنلوط وهذا يقول لا تدوي تنصنلوط نوحنا دايركتور فبريشن تشيف بايلوت لكن سافيشن كسومالي أرنين أقوله كمان شقين هذا السعودي أنا مشقي هي ذناء مدلوية طبعا سنة ضغط مرخورة انترفيو مع هريري أنسي مركا لا كوي أفرت سنة ضغط بارون كذا أنت أندولي وحكلوا إيه دار وأنا ليش شقي موقت يونيمنت وحتى وحنا نشوف كذا خردوم هذا حصوص تسمالي أنا أنت وشركتنا أنا وش على اللي هو تيوطنك. ماشان تبوت الجولي يا أنا بروجكت أيكو أيكو يقدر أيكش أيكو أنا بروجكت دايركتور بانا. مر بانا أنا بروجكت دايركتور فور أيكو يا. فرينت هو قدام بيسد بالشدة ودرس أنا محيط هاي. ومضن نو اللي بقى ودوني ينو كهلوس يا سيد قال أيو وضد كواين شقوق ذا قبضان كبيري دي بيري ستو. يا. كحمالني يا حماش وكجيلي دي جيليشتو. مدى سومالي لأن خير بان ودو عيني يا إلهين قلبينا تبرعات السمر يوجد سامح ذان اعتراف هذا يقول كهذا لساننا قلت بالك إلهي با هي لكن سانو وانا ركي يا إنو سودو يا هاي حتى إذا إذنكو يسعون انت والسلام عليكم ورحمة الله وبركاته إن أدونك أقام هاد علينينا تشيف بايلوت سومالي إيرلاين عبد محمد رضل وأن ورئيسو كولي لأنه يقول كدقين يهي مقالة دهر جيسة أني وحمس حيدا يدل سعود سنين إن عكم ردا وحي جلقة يبغى تي إنجنير عبد الرحمن قعيرو دمان تيني دمان تي واحد كده فينا أنا جيو مرتضى يذوبه السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله سودو هذا لجانقات شركة التلسوم محمل وحي كود ياريسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سكلا قوله هين waa guci waa isha bilikteeda intuu soo gudlanayo hadal bagam hagar la ii ku isticmaal social media kuna daawo wararka ciyaaraha iyo online gameska hadaba maxmil soo gasho gurigaaga xafiiskaaga iyo goobtaada shaqo fadlan nagala soo xiriir nambarka gaaban 121